اڌ ٻيڙو ته هن نشي ڪيو آ خراب ۽ سڄي سنڌ تباهه ٿي وئي آ. آئيس، ڪوڪين، هيروئن، شراب، سوپاري، گٽڪو ائين ٿو هلي ڄڻ ته سنڌ نشائين جو شهر آ. ڪجهه پنهنجو پاڻ تي رحم ڪيو، پنهنجي ٻچن تي رحم ڪيو. ته شريعت انهن کي حرام ۽ هروڀرو قرار ناهي ڏنو. توهان جي نقصان ۾ هن ان جي ڪري شريعت انهن کي حرام قرار ڏنو. توهان جي فائدي جا هجن ها ته شريعت انهن کي حرام قرار نه ڏي ها. پر هاڻي ماشاء الله مان وارا مولوي به جيستائين 10 سوپاريون ڏينهن ۾ نٿا کائن تيستائين ڪم نٿو هلي. فتويٰ ڏيان ته ڪنهن تي ڏيان؟ جنهن مولوي کي ڏس ماشاء الله ٻٽيهي چٽ لڳي پئي اٿس. هاڻي دسترخاني تي مولوي صاحب جو نالو نٿو کڻان هروڀرو ڀاء وا منهنجو وري ڪاوڙجي ويندو. چي سائين حلوو کاء حلوو. مان چيو منهنجا ڏند سلامت آهن تنهنجا ڀڳل آهن تون حلوو کاء اسان کي ٻيو ڪجهه کائڻو ڪونهي. توهان کي ائين ڪٽ ڏجي نه، پوء بليٽ بليٽ جو ڇري ٻري جو رت نه نڪرندي، توهان جي هن رڳن مان رڳو اهو سوپاري نڪرندي. پان ۽ گٽڪو اچي ٿو انشاء الله. ٺهي پيو آن ٻچا. منهنجا ڀائرو، منهنجا دوستو، منهنجا ساٿيو، عقل ڌاريو، ڪجهه سمجهو، پاڻي نڪ کان مٿي هلي هليو آهي. خالي انهن نعرن سان، ڌرڻن سان، مظاهرن سان، جلسن سان، جلوسن سان، زنده باد، مرده باد، توهان 50 گل مون تي هنيا، مان 50 تقريرون توهان جي سامهون ڪيون، توهان 100 اجرڪ مون کي پارايا، مان توهان کي مڙئي ڀاڪر پارايا، ان سان ڪم نه هلندو. پاڻي نڪ کان ٽپي هليو، آبي جو آوو بگڙي چڪو آهي. دين تي حملا، اسلام تي حملا، مسجدن مدرسن تي حملا، ڏاڙهي ۽ پٽڪي تي حملا. اڄ حال ڪيئن آهي؟ سرور ڪونين سرڪار دو عالم تاجدار انبياء جي ختم نبوت جي قانون تي ڌاڙا. اڄ هنن جي ڪوشش آهي مدرسو ختم ٿئي، مسجد ختم ٿئي، ملو ختم ٿئي، مولوي ختم ٿئي، ڏاڙهي ۽ پٽڪي وارو ختم ٿئي، ڇو ته انهن کي خبر آ ته مدرسو، مسجد ماڻهن کي الله جي طرف ٿو سڏي، مدرسو ماڻهن کي رب جي سامهون جهڪڻ ٿو سيکاري، مدرسو ماڻهن کي وڏيرن، ڀوتارن، خانن، نوابن، سردارن، حاڪمن، حڪمرانن، انگريزن، آمريڪا، برطانيه، يهود ۽ هنود جي غلامي مان ڪڍي ڪري الله وحده لا شريڪ له جي غلامي ۾ آڻي. هنن جي ڪوشش آ ته ماڻهو آمريڪا جا غلام ٿين. ماڻهو يهود ۽ هنود جا غلام ٿين. ڇا حال آ اسان جي وزير اعظم جو ڊونلڊ ٽرمپ جي سامهون. اڄڪلهه ته موبائليون سڀني جي هٿن ۾ آهن. توهان سڀ ڏسو اسان جي آرمي چيف جو ڊونلڊ ٽرمپ جي سامهون. وس نه ٿو پڄي نه ته آمريڪا جي صدر کي سجدو ڪن. آمريڪا جي صدر لفظ وات مان لفظ ٿو ڪڍي ۽ آسمان تي ٿا ته آمريڪي صدر تعريف ڪئي آهي. مدرسو قيامت جي صبح تائين شاد ۽ آباد رهندو ۽ هي مدرسا الله ۽ الله جي رسول جون تعليمات به ڏيندا رهندا ته هي مدرسا هن عوام کي انگريز جو، يهود ۽ هنود جو انشاء الله دشمن بڻائي ڪري اسلام جو سچو سپاهي بڻائي ڪري ميدان تي توهان جي مقابلي کي تيار ڪندا رهندا. نعري تڪبير علماء حق علماء ديوبند علماء حق علماء ديوبند. توهان چئو زنده باد مدارس هماري مدارس هماري. ٿئي.